جی، واجہ زاہد صاحب، درستاں پیش ما شمئے منتواراں کہ شما مارا وتی دیوان ءَ جاگہ داتا۔ جی واجہ۔ او اے شرف بخشتا کہ ما بیاہاں وتی ازم ءَ، وتی آرٹ ءَ، وتی فن ءَ، وتی شاعری ءَ، وتی ادب ءِ حوالہ ءَ شمارا سرپدی بدیاں ضرور۔ ہاں۔ اصل ءَ پسنی متعلقہ تو جو استاد ئے، پسنی و چونا شی کہ بنیاد ءَ چہ ما ہمے اشکتا کہ بلوچی زبان ءِ لکھنؤ چونا، ہاں، روایتاً اردو شاعری سکا مشہور ہے کہ اود شاعر زیادہ پیدا بوتا تو پسنی ءَ را چونا بلوچستان ءِ لکھنؤ گوشاں۔ تو ما چا کہ سر چست کتا، مئے دیما، مطلب، منی برات بوتا، ہدامرزی غفار پرویز، ہاں۔ آ میوزک ءَ ہوں آئی ءَ را، ہاں، رشتہ بوتا، سیادی بوتا۔ کمپوزر ہوں بوتا۔ کمپوزر ہوں، کمپوز ہوں کتگی جیو۔ تو ڈرامہ آرٹسٹ ہم بوتگا، پینٹر ہم استا۔ اچھا۔ تو غفار، مبارک قاضی، واجہ اکرم صاحب خان، ہدامرزی واجہ انور صاحب خان گوما شاما زمانگا شوبینگ نامے رسالہ کشتگا۔ ہاں۔ تو ما چہ گونڈویا سر کہ چست کتا، مئے کش و کرا ہمے وڑی ایکٹیویٹیز و ہمے وڑیں چست و ایر بوتگاں۔ جی۔ شاعری، ازم ءِ سرا کاراں، آرٹ ءِ، ڈرامہ ءِ سرا کاراں، نوں اے فطری عملے کہ ما ظاہر ہے ہمیشہ چہ رنگ زوراں۔ ہاں۔ تو ما رنگ زورتا۔ او نوں اے چاریں نیمگاں تئی اے وڑیں ایکٹیویٹیز عمل کے بنت تو رنگ زورے۔ اگاں تئی تہا صلاحیت اللہ پاک ءَ داتا، گڑا آ یک شریں وڑے آئی درانگازی۔ شریں وڑے آئی مردم آئی ءَ دوست داراں، مطلب شریں چیز تخلیق ءَ، شریں ساچشت ءَ مردم گیشتر ساڑاہاں، گیشتر آئی ءِ ستا ءُ تعریف ءَ کناں۔ تو ما ہمے وڑا وتی شاعری کہ ما اولی رندا شعر نبشتہ کتگ ءَ، منی چونا استاد غفار پرویز منی مستریں برات، منی شاعری ءِ ابتدائی استاد ایں۔ جی۔ من کہ آئی ءَ را پیش داشتگ ءَ گڑا آئی ءَ سک باز ساڑاتگ ءَ۔ تو ازمکار ءِ ازم ءَ کہ ساڑائے، تو آئی ءِ ازم ءَ بانزل پر بیا، کمو آئی ءِ حوصلہ افزائی گیشتر بی۔ ہاں۔ تو ما اشکتگ ءَ شما سرپد ئے کہ ادیبے، رائٹرے یا شاعرے کہ تو آئی ءِ ازم ءِ سطح ءَ کنے تو آئی ءِ ازم گیشتر رژناتر بی یا گیشتر دیما کیت۔ تو اے وجہ بوتگ ات۔ ہاں، باز جوان۔ جی شرپدارا، پدا رندا نہ نندے یار لوگا، ابر گندے کہ شنگت چار لوگا، گوشنت کہ راز ءِ گپاں گوش داراں، نوں مردم پر کن، پر مکن دیوار لوگا۔ شرپداراں، زبیر مختار ءِ حوالہ بازیں گپ بی، آئی ءِ مختلفیں پہنات سرا جدا جدائیں پروگرام بی، بلے مروچی مئے سرحال گوں پسنی ءِ ازمکار و خاص کر سینڈ آرٹسٹ، آرٹ ءِ حوالہ ہیں۔ تو اے سیں آرٹسٹ ہم ہستاں، مختلفیں حوالہ گپ جناں، بلے ما بندات ءَ پدا علی بہرلی گور تئی نیمگا رویں۔ تو پسنی حوالہ کہ مئے اہم تریں سوالے کہ مزنیں آرٹسٹ پیدا بوتا و لازم انچو کہ زبیر مختار ءَ گو یک اثرے، یکے قدرتی ترا سنچ لائکی یا شوقی او بی فطری طور ءَ بی، دومی ترا چاگرد ءِ اثر ہم بی۔ و منی ہیالا آرٹسٹ شما ہستے یا دگہ بازیں آرٹسٹ ہستاں، بلے آہاں ماحول کہ رسی، ہما چاگرد رسی، سکین دیوک رسی، حوصلہ افزائی و دلبڈی دیوک رسی، تو لازم آئی آرٹ دیما کیت۔ تو پسنی اے جاوراں چہ وڑ گندے و تو وتی تجربہ چیزے شیئر کن۔ منتوار سر، بقول زبیر صاحب ءَ گا، ما کہ مطلب سر چست کتا و چم پچ کتگاں دیستا، مئے مطلب ہند و دمگئے نندوکیں مردم، چو کہ منی ہمساہگ، منی مطلب لوگ نزوک تریں ہمساہگ بوتا مبارک قاضی صاحب۔ ہاں۔ تو ما ہر وقت شعر کہ لکھتا گڑا قاضی صاحب را پیش داشتگاں، قاضی صاحب مارا تسلا داتا۔ نوں کہ ما وقت بازار آتکاں، نوں مئے ماحول اودا انچوش بوتا کہ مطلب زبیر صاحب ءَ ما چا مطلب کسانی ءَ جاگہ من زبیر صاحب، او منیر صاحب دیستا، میر دیستا، انور صاحب خان دیستا، چو کہ اکرم صاحب خان، او مطلب اے دگہ سک بازیں آرٹسٹ واجہ بوتا۔ شکر اللہ بلوچ تعلق شکر اللہ بلوچ چہ پسنی ءَ بوتا، منی جند ءِ وتی گوارزک صمد عبداللہ کہ وفات بوتا۔ مطلب سکیں شریں آرٹسٹے بوتا، چونی ءَ مارا مطلب موروثی حوالہ ءَ مئے فیملی ءِ تہا شریں آرٹسٹ اوں ساری اوں بوتا، نوں ہستاں۔ او استاد اعجاز، چو کہ نصیر بلوچ، نور خان بیزنجو، مطلب مئے انچیں یک سرکلے بوتا، انچیں یک دوستی، یک انچیں رشتہ بوتا، ما مدام مطلب درو اور تور بوتگیں۔ جی۔ ادا چہ مارا آرٹ ءِ حوالہ ءَ مطلب سک باز کار کنگا آسانی بوتا۔ ما آیاں چہ سک باز چیز در برتا، باز، سک باز۔ ما گیشیں ترا جست کنیں۔ شرپدارا، مجلس دیما روان انت تو ما پسنی ءِ ازمکار کہ مئے گوں ساڑی انت، ما آہاں گیشیں جست پرس ہم کنیں۔ او حسین زیب تئی نیمگا رویں، تو ہم وتی آرٹ فن ءِ حوالہ، سینڈ آرٹسٹ ءِ حوالہ ما ترا جست کنیں، پسنی ءِ حوالہ گپ بو۔ تو اے شوق ءَ ما زبیر صاحب ہم گونیں گوں، زبیر مختار ہم گونیں گوں، تو ہم اے حوالہ گونیں گوں۔ تو اے بابت ءَ آرٹ ءِ بارہ ءَ، سینڈ آرٹ ءِ حوالہ ءَ مارا چیزے سرپد کن کہ ریک ءِ سرا چے وڑیں آرٹ شما کتا، کیا چے اثر انداز بوتگ ئے، اے حوالہ ءَ مئے شرپداراں کمو سرپدی دے۔ منتواراں واجہ۔ اصل ایش انت کہ آرٹ اور فن مئے واساری ءَ مئے ہما باڈی توکا مان ایں۔ ہاں۔ اور ایشی کہ سینڈ آرٹ نیما کہ ما بیایاں، گڑا سینڈ آرٹ ہمیش ایں کہ مدام من و زبیر مختار صاحب و باریلی گوہر صاحب مدام انچو چہل قدمی تیاب ءَ شتگاں۔ جی۔ تو ہمے آئیڈیا مارا اتکا کہ تیاب ءِ دپ ءِ ریک ءِ سرا یک چیزے جوڑ بیت کاں، ہاں۔ اگاں ما بکناں۔ جی۔ تو اے آئیڈیا مارا فرسٹ ٹائم اتکا تو ما ایشی ءَ را کتا۔ تو فرسٹ ٹائم ءَ ما چو وتی ہما کلچر ءِ سرا کار نہ کتا۔ اور دومی چکر ءَ گڑا مارا تیوگیں مخلوقاں گوشتا کہ یار، اے یک وشیں کارے ماشاءاللہ، تیاب ءِ دپ ءِ ریک ءِ سرا شما کنگا ئے۔ ایشی ءَ انگا کمے شما وشتر بکنے۔ گڑا ما آئیڈیا جتا، ما آرتا کہ مارا چی بنائینگی۔ گڑا فرسٹ ٹائم ءَ 2012 ءَ 26 دسمبر ءَ ما یک شریں تیاری کتا و ما تیاب ءَ شتگیں۔ اور ما سہینا کہ وتی واسطہ نان و چیز سسٹم زرتا، اے واسطہ کہ ما اودا برویں پوریں روچ اے کار سرا رو۔ پسنی نزدیک ءَ شتگے، دور شتگے؟ دور ءَ سر، تقریباً ہما 10 کلومیٹر تک۔ جی۔ تو آپ ءِ آ دست ءَ مارا روگی ءَ۔ تو مارا یک یداری ءَ سوار کو، آپ ءِ آ دست کو۔ آپ ءَ چہ آ دست کو، گڑا ما ہما ریک ءِ سرا شتیں و ما وتی کار ءَ را بندات کو۔ پدا ما ہمیشی ءَ را کہ استیں فیس بک ءَ اور دگہ سوشل میڈیا یلہ دا۔ گڑا نوں مردم ءِ ذہن ءِ توکا اتکگ کہ یار سینڈ آرٹ ادا چہ زانگ بوتگ کہ سینڈ آرٹ خاص کر مئے بلوچستان ءِ حوالہ ءَ۔ تو سک باز مشورہ وار بوتا۔ نوں مارا اے حب بوانا بوتا اور مردماں مارا حوصلہ افزائی داتا۔ نوں ما یکوئی ہمے ساہ چیز اگہ بوتیں کہ اے ریک ءِ سرا نوں مارا اے کینوس رستا، نوں ما ایشی تہا وڑ وڑیں کار بکنیں۔ نوں ما ایشی ءَ را وڑ وڑیں اسکلپچر کتا، اسکلپچر ءَ چہ بعد پدا تئی 3D کتا، جو پاکستان فرسٹ ٹائم یعنی ما ایشی ءَ کنگا اتیں۔ و پدا ما جو استیں اسکیچ جو یک مزنیں مطلب 7 فٹ یا 9 فٹ سرا، جیسا منور خان بیزنجو صاحب بنائینتگا ناکو پیز۔ تو ہمیں وڑا مئے اے کار ماشاءاللہ روان بوتا۔ جی، باز جوان۔ جی شرپدار اشکنوک چاروکاں، پسنی حوالہ یا سینڈ آرٹ حوالہ واضح جست پرس مکنیں، بلے یا شرپدار یک اشتے، اشتا پد وتی مجلس ءَ دیما بریں۔ جی۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے مجلس دیوان بوگائیں، پسنی ءِ ازمکار و شاعراں گوں واجہ زبیر مختار، بہار علی گوہر، حسین زیب گوں ما ساڑی انت کہ آ وت آرٹسٹ آں، شاعر انت، و سینڈ آرٹسٹ والا، فنکاری والا، آنی نام استاں، آنی کار استاں، ما آہاں گیشیں جست پرس کنیں۔ انچو کہ زبیر مختار ءِ آپ ءِ سرا گوات ءِ نبشتہ یک کتابے، شعری دپترے ہم چاپ بوتا۔ آئی ءِ شاعری وہ سک باز انت، بلے آئی ءِ یکیں کتاب بعد انشاءاللہ کوشش کناں وتی اے دگہ غزلاں یا نظماں کتابی دروشم ءَ داں۔ ما زبیر مختار تئی شاعری وت یک فیلڈ شعبہ و فن و آرٹ، فن ءِ حوالہ وتی گیشتریں غزل ءِ دستوں نامداریں گشندہ ہم گوشتگاں، عارف بلوچ بی، نور خان بزنجو بی، خیر جان باکری بی، یک مزنیں لڑے کہ مسلم امال کہ بازیں نہ گوشتگاں۔ نوں ما اشکنوک و زانگ لوٹاں کہ تئی شاعری زیبا انت کہ گشندہاں دوست بوتگاں یا سلیکٹ کتگاں و ماشاءاللہ جوانیں جوانیں طرز ہم رستگے۔ تو وتی شاعری ءِ اے سلیکشن کہ گشندہاں کتا، کوان حسابا کتا، کوان طریقہ کار بوتا، آہاں تئی شعر سلیکٹ کتگاں، و ترا اپروچ کتا، رابطہ کتا، نزدیکی کتا، اے کمپوزیشن تو داتا، بازیں تو شعرانی مطلب وت کم کمپوزیشن و طرز داتگاں، تو مجموعی طور اے بابت سرپداراں سرپدی دے۔ جی۔ بلے اصلا زاہد صاحب اے وڑا ہا کہ ما تک ما انچو کہ ساری گوشتگ، ما سر چست کتا، ما ازمکار و آرٹسٹانی تہا بوتگاں۔ جی۔ ازمکار و آرٹسٹانی شہریا بوتگاں۔ تو ما کہ ابتدائی شاعری شروع کتگا، من میر عمر میر، ارشاد پرواز، ما تربت وانگا اولی رندا 90 ءَ اتکگتا، 1990 ءَ۔ تو ارشاد پرواز، منظور بسمل، ما یکیں عصر ءِ شاعراں۔ شاعری کنان کتا، دیما روان بوتا، مہلوک ءَ دوست داران کتا، اے ردا پدا نور خان بزنجو ہوں ہمیں درمیان ءَ، مئے درمیان سنگتی بوتگا، ہدا مرزی کہ اللہ آئی ءَ مغفرت بکن۔ تو گیشتریں گلوکار، گشندہ و شاعر اے مئے منی وتی سنگت بوتگاں ذاتی صورتا۔ ما بیگاہاں یک جاگہ بوتگاں، مئے دیوان یک جاگہ بوتگاں، مئے نند و پادا، مئے سیر و سپاٹا، اے درا یک جاگہ بوتگاں۔ تو شاعر اتاں ما درو، موسیقی ءَ گوں مئے تعلق ءَ، ازم ءَ گوں مئے سیادی ءَ۔ تو اے درمیان اے بوتگ کہ مئے درمیان ءَ آ دگہ گیشتریں سرحال کہ بوتگ، آنی بارہ ءَ باز کم گپ بوتگ، بلکہ نہ بوتگ۔ گیشتر شاعری متعلق حال احوال کتگ، میوزک متعلق حال احوال کتگ۔ تو ایشی ءَ چہ اے بھی کہ نوں تئی ہما فن، تئی ہما ازم کہ ہستیں، آ گیشتر شرتر بھی، تئی پورے توجہ، تئی پورے انٹرسٹ ہمائی نیمگ ءَ۔ کہ ہمے وتی شاعر، ہمے گشندہ، گلوکار کہ ہستاں، ہمے سنگت بوتگاں گشندہ۔ خاصیں صورت ءَ نور خان بیزنجو صاحب بوتا، عارف بلوچ بوتا، آئی ءَ چہ رند پدا کہ لہتے وہد ءَ رند دگہ وشیں آواز بلوچی ءَ نصیب بوتا، خلیل سہرابی، سلیم امین، خیر جان باکری و نصیر بلوچ پسنی۔ تو اے بوت منی تقریباً منی وانچو کہ ترا ساری گوشگا تھا۔ منی بس، جیو۔ جاڑک و فیضک ءَ اے واسطہ نہ گوشتاں کہ آ ٹائم ءَ شاعری نہ کتا۔ جیو۔ تو اصلا درساں منارا گوشتا۔ اصلا ایشی کہ ما عوام، بلوچی زبان ءِ شاعراں، زبان ءِ نبشتہ کاراں۔ نوں گلوکار، گشندہ مئے نمائندہ ہاں۔ مئے لبز و حیال ہم برا مئے عوام ءَ را سر کناں کہ اے شاعر ءِ لبز و حیال ایشاں، اے شاعر ءِ لبز و حیال ایشاں۔ باقی ایشی کہ ما وت فطری صورت ءَ شاعر آں۔ ما منی وتی من چونکہ تو نام گرگاتے یک کتابے اتکا، دومی کتاب انشاءاللہ منی وانوکاناں، منی دوست داروکاناں زوت سر بی، جہد کناں کہ یہ زوتر بیارا۔ یہ نام ءَ ہوں ما وتی گشندہانا جو سرپرائزلی گوشگ لوٹاں تئی دیوان ءِ نسبت ءَ کہ چہ تو ساری سوشل میڈیا ءَ ادا اودا منی دیوان ءِ شاعری ءِ نام بوتا۔ بلے ما ایشی ءَ کمو چو گیشتر پبلک کناں کہ منی آؤکیں کتاب پیداکیں، آئی ءِ نام وت جیڑتگا کہ سنجا جتا مہکانیا۔ آؤکیں کتاب منی انشاءاللہ وانوکانا سر بی۔ او موسیقی حوالہ ہم ما ہمے ترا گپا کناں کہ سر چست کتا تو منی مستریں برات استیں ستار، آئی ءَ باز کم مردم زان۔